اڳلا جیڑھا گزرے او فوارہ چوک ہے نا۔ السلام علیکم بیٹے۔ اماں مریض ہے میرا پتر، تے میری مدد کر ݙے۔ اماں مجبور ہے۔ اللہ میاں کسے نہ مجبور کرے پتر۔ تھوڑی ساری مدد کر ݙے۔ سگریٹ گھنݨ ڳیا، پیوݨ ڳیا؟ لبھدا کائنی سگریٹ۔ جی، 30 روپے دی گھن کرو۔ یقین کر دے۔ 5، 10 روپے، بال کھا۔ جی۔ کیا بیٹا کہندے؟ 500 ݙے تے۔ ہاں۔ ملسن تو۔ ملسن۔ ہاں، بالکل۔ ہاں۔ او توں پچھ نا۔ ہاں بھئی، کتھاں آئی ہے؟